بسم الله الرحمن الرحيم. ایک دو تین چار پانچ چھ سات آٹھ نو دس اگارو بارو تیرو چودہ پندرہ سولہ سترہ اٹھارہ انیس بیس اکیس بائیس تیئیس چوبیس پچیس چھبیس ستائیس اٹھائیس انتیس تیس اکتیس بتیس تینتیس چونتیس پینتیس چھتیس ساتیس آٹھتیس انچلس چلس اکچلس بیالیس تینتالیس چوالیس پانچلس چھچلس ساتچلس آٹچلس انچاس پچاس اکانو باون تیپن چوان پچان چھیان ستان آٹان انٹھ ساٹھ ایکسٹھ باسٹھ।